dhadhwaada soo farfariista mahad ilaahay baa leh soo dhawaada masha allah maxay ahay toonay soo yaaca soo fariista gambara qaata ilaahay bay mahad u sugnaatay alxamdulillaah waxaan idin sheegayaa ayantaan waa kala maqneyn isku soo noqod wanaagsan isku soo noqod wanaagsan isku soo noqod wanaagsan xarfani maasha allah isku soo noqod wanaagsan maasha allah wiil yar baan la hadlayay waxaan idin sheegayaa arintii waa barteedii dadka caawinaadi baa laga doonayaa stiil maasha allah wax badan baad ii qabateen inta ducada igu kabtay inta walaalka ah ee inta iisoo istaagtay codkeeda igu caawisay dhammaantiin daafaa caalamka meel kastoo aad ka joogtaan waad mahadsantiin baan idin leeyahay haddii allaha awooda le uu ogolaado maxkamadiina waa bisha 21-keeda haddii allaha awooda le uu ogolaado waqtigaas baa maxkamadii la marayaa soomaaliya ducaa la idinka rabaa caawinta way halkiini kii duca ah kii garab istaag ah maasha allah yaan loo kala harin ducada la isugu duceeyo walaalka kula ooya midka kula xanuunsada intaba guulo waaweyn weeye gaar ahaan dadka qabiilku soomaaliya qabiil baa baabi'iyey qabiil baa dullooday waxaa lagu leeyay cunuga ciddiisii aaway gabar kasta oo soomaaliyeedi waxaa ogaataa cunuga adigu aada dhashay inuusan qabiilkaa ahayn cunug soomaaliya inuusan cidna qabiilka ahayn kuwa qabiilada kusoo balbalaariyay reer hebelo wiilkaa u dhashay wiilkaas reer hebelo u dhashay cid kaloo reer hebel la yidhaahdana loolama hadlinin dadka loola hadla is-afahmo aan dhacay dadka loola hadla waa dadkii soomaaliyeed aan weydiista mucaawinada ciyaalkuna labay ahaayeen wiilashu miday nadhanta meel yidhaahduu joogaa waa cidda markii hore aan sheegay cunugaan yarka ahuna hadda awalba waa idiin sheeg waxaan ku yiri awowgiisna ma joogo aabihii dhalay asagana ma joogo labada waalid ee dhashay baa waddanka joogta waan idin iri iyo faamiligiisa cunuga yarka hooyadiis dadkii dhalay iyo waxaa joogaa idin iri aan idin iri idan ma aan dhigin qabiil hebel baan ugu tegay asaga awgiis intaasna inaad ka shaafiyowdaan baan jeclaa haddii allaha awoodda la ogolaado soomaali weyn baan u bandhigay laakiin dhibaatada la iigu diiday markii aan ka sheekeynayay ama histriga la iigu diiday waxay ahayd in cunugaas yarka ah oo meeshaasi ku xareysan oo yacni dhibaatadiisa wax igala qabta aan dhaha la igala qaban waayeed waxaan ka hadlayay dadku sixun wax fahamna sixir waa ka daran yahay soomaali nabi maxamed oo dhan baanan anigu aan weydiistay laakiin midda qaaska ahayd ee aan ka hadlayay waxay ahayd ilmaha faamiligooda ilmuhu waa abgaal waa wacaysle waa maxay ahtoona cid kale ka sii yihiin nin walbana ninba ku abtirsanayaa taas taas baan idinka odhanaya cunugyarkaana qabiil bu gaar uyo qabiilkiisi adikaaba soo sheegteenba laakiin gabar kasta oo soomaaliyeeday cunuga adigu aada dhashay qabiilkaama ahan cunuga adigu aada dhashay cunugu sii dhala qabiilkaama ahan because aniga walaalkay ilmahaygu qabiilkama ahan waa abtigiis awoogiis qabiilkama uu ahan oo waa dadkiisi uu dhalay ka mid yihiin marka soomaalidu saasaa loo faham qabyaalada maa iska daynaan leh qabiil ma dhaafiino problemkana haystaa qabiil ma daynayno maxaan u dayn weyno cunugaas hadda soomaali nabi maxamed oo dhanaa la wada kurbootay inta meel kasta joogto dhan buu mas-uul ka saaran yahay ani qof kasta oo soomaali ah oo dhibaata gaartay haddaanan wax aan ku caawin karin waa inaad ducada walaalnimada aan ku caawiyo baan leeyahay ma ahan in aan ku caawiyo in aan idhaahdo waa saan ama waa saan inaan dhaho malihi laakiin waxaan leeyahay inaan ducada aan ku caawiyo okay laakiin qabiilkiisa muhiim ma ahan in aan u labisto ama aan ogaado aniga waxay macno ii samaynaysa male laakiin waxaa macno ii samaynaya qofkan soomaaliga ah oo dhibaataysan dhibaatada haysataa aniga macno ii samaynaysa okay ummadda soomaaliyeed ee meel kasta joogtana badidood markii la fiiriyana inta waxay ahayd igu garab istaagta ducada welidana sidii baan u baahanaa
كو إلا واتن كبشي محكمة دور لعيسا إلهي وينا واحد كها إيان ويشري إي أساقا مغان تأها بان ولينا مغان سنيا ميلك سنيا عني هد إلهي أنكو أقانا الحمد لله رب العالمين شاكذا عنو واتحاني إلا محكمة دور السعودي دي إلا لصوير ولو أمدو إيقو عدصدين أما إيقا بريان إنان دايو لكن هدنا أون ميلو با يا هايقول نقن مشغول إيه نقني هايقول نقن مشغول مركا معيتوني هالكام بي كدارن تهي لباتن إيه كودو ويحي كدن بيان فاتح هذا يبسو كبا ويحي هيل إيه هوا ما شاء الله برستو لنهبين بي كشد ناندون تا ون وح الله لي وح كسر جنت أي وح كن أي وح جو دنا عن كسر شكين دنا سيد أنولين سفاه أيهن قاصر كاس يدك هبين كلوية يطوي قد يدي كمونتي يا إيجا قبائل إيجاد ده كمونتي أجو جا إيجاد ده أو بين إيجاد ده محا إذا سهري إن أيام تان حسد كلا أشد من بشرتي سومالنا محمد يهرت ميلا إذين وذا ولا جرموا ميلا أسعتين ولا جرموا ميلا أكل جو كيس جعتين ولا جرموا قربي أذكى كوبا بعدين هوي المهي ذي القرآن هوي أوي صوب بلم بليس إنه قبلنا كتاج رفات كير لبعض تذا وردلكي حتى دام أن قن وحنا لن نقن إنا وينا كبقايا أن وفر مرن أن دلكي أن كن نقن إلهه أش نحضر ناقة قب أذين كي قبيال الدي لبدي إسر الشيء تعبت أول إيه أبي سي تعبني أول إيه أبتجي سي تعبني أول إيه أوجي سي تعبني أو حد وقبل التجربة وضن كي أول صوماليا الإسكوبر برسنة إلا كلمة دي شنال إيه الدون كاسيب الضفتر سيجا شريبه ما فهمت صوماليا مال إذين ست الجرموا هذا وحي كش أيام تان كدار أنت يا هيقول نقول مشغول أي كسعتا أجيسكي يا ماشي محي هاد كلن كشنات مع البيتر إن أيام تان أيك أسبونات ضد كسوم على يده وحي إذا ودي حاجي كسعتان حاجي سك سعتان تان كلا أول بعد سيستم كدولة دني ماذا مدد أنا أقوم بانه عوانة مدد وحان هاي يعني ميل أن كسرعنا إيميل أن أسرعنا أن جرنينين ميان أن نقدر نوضن هاي مرك قارك دول السويدية وحي دمرك أي قرتن محرج وجرن وين ما عشان كلن كان شنات ومطبع ما ملسي والسكول دي بجرو قريب دي بين هيد بانش على ولو أنا وأنا تجنين وأنا أقول لك السنة نكتك هايو أوكي محيط قبيل كان مكان كسر سبحان الله يا إن شاء الله تقريبا لوتي قلوا يوم بلو باب إني Somali ni memi esencirni. Mama antai Somali duduk sotir. Shalai, mereka datang tikraga lugu babi inai. Or tikraga uwete. Ya, shalai mereka datang tikraga u babi inai. Or intok gawal lada lugu tega datang lugu hasuqai. War illa wuhan lugu hasuq datang. Illa wuhu tega gal gaduday tegin. Asad datki muflaga sotik. war illa halkaas iyo xuduudka Soomaaliland ee kale yihiin daf ugu tagen say dadka lagu soo dhameeyay war yaa dhameeynaa dadkan dadkan yaa soo dhameeyay Soomaaliland Maxamedi balaal iswiitiye shala marka ninkaas aad wadatay oo dadka aad ku baabiinays miyaysan dadkan Soomaali ahayn dadkan miyaysan Soomaali ahayn war miyaynan xal gaari karin imanka Soomaaliyeedu war miyaynan adigu isku tiirsanaan karin inta dad ajaanib maali walba aad gacmaha u horsanaysan oo ceebtini cala xumadiina la ogaanay war qaran dhan ee aan lahayn baan waxan ku baabiina maala yacni markaasay maantana waxay isku dhaxaystaan meel ajaanib ay ku yihiin oo umada kale ayaga ka badan qoomiyada ayaga ka badan ay isku dhaxdooda isku haystaan warmiyan aqli iyo maskax u idin haynin warmi gormay jahilnimada aad ka baxaysan war waxan wada waalanayo macwaan baatiin awaantan ilaa war iska maqlinin ilaa il iyo calool xumo loo dhimay war halkaa baa ku aadan dad baa lagu soo leey war halkaa baa u duushan dad baa lagu soo leey war magaalada dhexdeeda dadka lagu leeynaa war gabro anaga la dhibay baa qaati billahi Soomaaliya ka dhigay kuwa dhex degan maxaad moodaysin war shala waxa la yidhaahdaa mala sima u san baqtiina waa nool yahay يا واحد ما دمنا واحد نولي هالهايدين أوكي واحد ما عملوا كرتين ديار بالله إذا كلها هنا ضحكوا مع مشان أو قبل إذا الربي محيطها منطقي برب الله يمكن يبقى كان أدور دي سامبل إيش يا سومال نو محمدي محيطها مركي شال اللي إسلينا يي أول إسباب بينا يي واحد ربتين محاط عي منطقي بل إيش يا محاط عي سومالي بل إيش يا محاطهين حق الله يدير رعاة كي مدح وين النقضاء اللي فكان مهيو كي لو ديبا ما فكان هايو
كي هيا ونبطكم هينيو حكي وسعطان هيدا قلبضي والقبيل إنه سقي ملهين الماء يجيره أنا قال الله هيستو بعدي ودش أوجي سيه ويدي صلي ي ي ي ي يين كإلين وريره بال ورأى ماذا ما إسكت دينا ضلك ضلك عيق على الصين إيه إلا إن قاد وضلكية هين سو وين إيه ما حن أرى ماذا كود يدينا وضد مسلم أ وضد ولا على هيجع وضد ما ماذا بأك وضد نار الشيء ما حن كود يدي يا مركو أرى ماذا هدار أنا جي اسمه من وين إلا شر التكرار مركو ماذا حدثك كجراء عيال الربيع ما إسكت داعي بعشرة إسكت تنزله يا ما اسكت دايو ما حي كل يهين در يا دارات يا هوي يا رعوان هدي مال اسكو يمادو يا مع الجرار كان ما حان كلا نهي ما حان اسكو نهي ما يسوي ديسين الما يجي معركتين ما يسوي ديسين ما حان كل مرينا 24 اورس قربان كويناي ما حان كل مرينا رجا يوم ما حيكو بابا ايان ما حيكو مقيهين قبيو حالي قبيو قبلت قانا لما يسترتا أنا جا إدارتا أنا لما يستر يا قبيا ذي يا قبيا قبلت قانا لما يسترتا أنا جا إدارتا أنا لما يستر يا بكس وحى هيسان مل وسيرو مل بعدين يدير رع وسيرو مرك قبيا ذا أنا جا لما ينا قبلها الصومالي هذا لما ينا يه وكف الجرودين مل إسكفر يستا هذا الشلي ضد باكتليني اما داروها النقضان اما الصومالي الهي ام باكتليني سي ما انت كوان كلام حلو دي ديا مالي لا هي اذكرنا بالوضع ما سينا ان انو ننكو تيرسن هي ما انا من ولا انكرو صومالي هدار نيمان كما مول قوال دي تكري تكري جمال دي جري كو تيرسن هي هي صومالي اي تكري يا بدن صومالي نبي محمدي صومالي أبداً مركزات تكرهها لغو ترسنا صدق هذا ما من قبلات أدل ككتل يا كت مدول بق ونوفر ليه حفيز كل هاي أو أمد إله أنت اللي جسر إبل كان لو إبل أو أمد إله أنت اللي ساقب تلك اللي كينا هاي ما أنت يا يمن ذي من أرام اللي لا ذا يمن محل جرب عمرك وحلي مرة بنو وربح عنو عقل إذا منو قضي عقل كان صدق هديك لقبي جبر لما يستري تقارنا جبت أنا لما يستري كره أنا جا إدارتا أنا لما يستري أنا جا إدارتا بكو سيرو باتي شل المقالة دي نلقى عاد وشيغتين اي عاد سامي ستين وروحان سو مالي سرو عيو مالي ما حيطة ما انت داراتك ارده يا ما فريستان حد اي ما انت نمان دير لي راه صوب بحضي داراتك ما فريستان هيا النوت تليا ما انت دم بأيغنا مركو اذا حد تليا اندبتو ها فريستان داراتك اي ما ذا حد تليو هاويا دو ميشو تشوغا حد تليو رحوين هدي ماشي شوفت هاو تلي هاد تلي ذو هديك وكر أي شو كان هاد تلي كيسو ماليو تلي محلو دي ذا مال الراعو ما حد عي أبو شقو إذا عدي سوشيال ميديا وكورير أدور بفرنشرك وبحلك على سوفر السنة نع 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 المهدي مالكو مشي وسيرو والله كان كان عاول وحبان بربرنا يا يكن هالك جوا وحبا إنس إسلامين إن أنا هل عرقوا في يومين قبر هو يا أويس قبر هو يا رباطي سن والقبيل ضد كي قانا لما يستر يا قبرها الصومالية ده اللي هو قبيو باصر وقبيو أو مألفين تي بلا يا علاش إذا كسر والقبلة ما يلا دورتها وشغل يا صقر يا وحبك بويدي هديك الدرك أرملا أنسينه أنا قلت إذا تذهب نضافته ننكي نن أقوال له ذلك وحكسه صاري كره أن أودي ابنه أرملا أن أودي ابنه مع الصومالي أن أودي ابنه قير وحوا ودوا أوفر ماتي وحوا ودوا يكود ودوا مد ولا الكيس الله ماذا اللي قد كنا كن هاي محار تعجوا صعطة ما يا أنا الرب إيه ده هاي كاسم كواني مركز تقام كوه كرا إمانا كويك حدا أيه قد بدأ كنا جينا كنا جا إيه حق محاد عي ما تجيسي محاد عي أبي إرلا ما كجرينا أبي إرلا ما كجرينا هاي حق لود دودي عبدي بعلق قادالي هيا لك يا إسماعيل أما متكلا على الصعود هالليل ما يوري وكنا جا كنا جا هيا محل كنا جاوس ورمينا أقوينها لهين ورمينا برفصور لهين ورميادنا أمد إسلامه عقلك يا مسكعد أسليم أه أيضنا أهين معي تاي وحانو
والما يرر كم حلا برك أنا يا هدي الصومالين لا لا حبر وعلى يو شلا متك وحلينا يا إله بعد كل نرته أنت جوري عدتك وجدتك كجوي سو عبد ما إهين ورمينا الإله يكبقينين إلا قل جدود وأنت سي استعدتك الجباب بينا محل باب بينا يضتك محل حسوقي أود مركز أولى تكره بقى أدي جي صومين أوكي إلا هالكاس وقوي كبلو أنا ما كساي ماشي وأد قد قد عن قد تقال لقد قد مساكين صو منا ومن دامير إيش كتب ترى بدان يوحد ناقان وقال له أول لي محل له أول لنا يضتك محل له دلا يضتك هل نوالان هدي ضتك اللي قصة مية أوكي نكع فقط ككوه هبحه شل نبوا على جو ذا عبادة السوشيال ميديا وعن كفر دوين كوا داي عبد محمد عمر هتاقو هدعو هتاقو لا هذا كفر دوين ما أنت عبدنا ما فينا ما أنت نك أضاق أها ما في عناد سوما عني محمدي نك أضاق أها ما مانت وناك سنادي سوما علي قبيالة دي ضال كاسين ركت ويل إي أووغيس أي لبا قبيل كاكرا ركت سوما علي ويل إي أبتيس أي لبا قبيل كاكرا ركت سوما علي نمو ما حاد يسكو شاقنا مرك dumarku waa mid asay u xiran tahay oo wiilkeedi ama odageedu uu ku gablamo Soomaaliya joogta mid waa mid inta ilmihi odagii uga dhintay iyadu gadayso suuqa fadhida weeye xabaru halkaan ay ku balan balsantay hooyo kalena halkaan ay ku balan balsantay niman ilaahay oo maxaa rabtaan taa qabiyo gabdhaha dhamaystiray gabdhaha loo dhiibo qabiyo gabdhaha dhamaystiray oo especially ana dhamaystiray qabiyo aniga la ii dhiibo waxaan ma jiraan waa aadna dibteen oo waa aadna dibteen oo nimanka Soomaaliyeed oo meel la idii wada garan wayne oo meel aad u socotaan garan wayne oo maanta dig waxa soo siisan oromo oromo sootay Soomaalida ahay sootay magaalada Muqdisho dhinac ka deganahay sootay ummad islaam ama ah maxaa loo diidaya amu si dalka oromaha loo dhiibaan dhiila because wiyo waa ku fayl garoobay daarad waa ku fayl garoobay cid kale in loo dhiiba lama rabo Soomaaliya markay noqoto abaana ku noqotay ma loo dhiibo oromo waa naga tira badan yihiin dhagaha nagu dhiftaan maalinba dadka garaacaan waa nima shaqaysta mutacallimiina waa nima waxbarto dadkooda aan laynaynin oromaha naloo soo daayo ay otherwise waa in meeshan waxa la suubiyaayo qabiilka maanta halkaaka dirgax dirgaxdiina tunta annaga moolkan galno ku baaba'no soonana qoweyne dirgax dirgaxdiina ku tunta meeshan oo hana dhibinina الله يا رسول دذر ما يهداتين ومدها بركة عننا أو قرية شلا عادستين هدمينينا أو إسكالا شلا عادستين هدمينينا أو تامع عدا شلا عادستين هدمينينا داي الضدك أو ضدك ولا لينا عاد حسوق إسا ولي يا الله والله ما أركنين ما أنت كور هرتي إتوب ماشا كل كسناد للشيقاي إبت كي هدير إذا سوشال ميديا أمبارك أرك ومدي وسلوة قيل دقاق دا كوجر تقوله ومير وقيل ليس weligay ma arkin intaas Soomaali uu qarax ka dhacay intaas uu meel qarax ka dhacay wallahi inaana arag kelinka shanaad ee leeyahay Soomaali baad dagta weligood ayagu dhahay Soomaalida koofur joogtay Allah uu naxariisto wallahi inaan weligay arkin ii billaah iyo dadkaas inta Allah ku naxariisto Kenya ku wajooga baarlamaanka ku jiraa waa sidoo kale Farx macallin la yiraahdo iyo nin kale laba nin aan ka arag waliba Farx nin kale yiraahdan ka arag nin u qayliyaba Soomaalida ninkaas aan muwaadin Soomaaliyeed ah kuwa kuwa halka joogana ma sheegan inaan ninkaas ay ma sheego xildhibaankaas sharaf tale ya kuwa karamiya isku dirkayagayba ka shaqeeyaan odaga Badlan jooga u yar odaga Kismaayo jooga u yar mid ka Sharif Sakiina u yar kulligood halkaas ay uga ka wada haadirsa lacagta uu cantoobiday tirada islaaya Soomaalida Itoobiya joogtan ilaah baan ku dhaartay ayagaaba dadka mararka qaarkood ya aad ka baqaysaaba inay Kalkata ku diraan oo ay ku xiraanba dadkii saas ahaa maanta Soomaali bayba noqdeenba maba u diidaniba Soomaalinimadood aabow sheeqo ha iskala saarinina ha iskala saarinina Soomaali Soomaali baa u tiina nimankan daaya maanta idin maamulaane oo farfariista daaroodo farisa iyeyo ilaahay qeyr badan ha idin siiye dirno u dhiiba maamulka ha idin qote maxaa dhacay haddaan halkaas ka matalisan abeen baa waxaan maqlaa iyadoo la leeyahay kan xamar joogaa waa aniga oo kan Kismaayo joogaa waa aniga oo ka Badlan joogaa waa aniga oo kan jooga kalinka shanaad waa aniga
وروحي واب عب واب كل فشل مرة بتاعنا دد وين باتين والشرف له كرامة إيه إيه بالكي له فرفريستا دد صومالي ترى صومالي أن قوة يدين ما أنت من قنا إنسان أنا قاعد يدين أقول إن الصومالي تين أنا قفريستا تكره جبا وين قد لي سين وودديني نقفريستا أو إسكفريستا أو إلما هاللينينا أو دد كقبيلة ده أنا أكون قبيل كعبرينينا oo dadka meeshaas wada dagaan hadii magac ila idii dhiba la idiiri ogaadeen la idiiri ha ku baabiinina dadkii oo adigu ha isdilin oo walaalka ha dilin oo ha isnaafaynina oo u daaya intaas oo salaad wadeen xilka waa hayseen waa la idinku raacsana waxa badawi kartaan badugte waxaad lain kartaan halalaah ogaadeen oo dhanna ma lain daarado dhanna ma lainina intii xun baa laysay okay وي انت حن انت اسكديسان متكفي عن سوقات عبد محمود عمر صومان اديك انا وايد الله ومضي كلو الله كرنا وا الله وا سادك وشيغسان ان غوب جوق بي اقرد ايد اللي هرتق ماي اوكي حلك وا كتغن كان هدي لي اسكتك انت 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 سو سردو هي مخا ما انت لو ديدايا امدان كلا هدي ما ما لو عق دغو ميا دن تستور ايدنا الحين دتك ميش تدغو تستور مال هيدين ميا miyadnan baarlamaan lahayn mase lacagta maxa ku cuntaan laaluushka ilaa soomaali laaluushka ma dhammaadee iyo reer hebeli war miyaadnan dad maskaxdoodu shaqaynaya ahayn war sidee nin gumaysi ah adigoo dhex fadhiya laysugu kiin diraa maxaa la isugu kiin diraa maxaad ma la isku kiin falay miya la isku keen sixiray dadku barna hadii caalamku ama dadku ay ogaadaan hal meel hadii inta laga helo pointiga aa u liidatid laga helo ee laga soo qabto wallahi inaana been sheegin pointigaas waliga ayaa Allah ku daba taagnaa Soomaaliya beesha caalamku dhan waa fiirsay markaas waxa lagu fiiriyay qabiilka islaanimada iyo diinta islaamka waxa ugu xog badan Soomaaliya qabiilka هدي هالك اسمان صومالي عيدو لقو قد لا إله إلا الله وريقا قبت يسلان إله يومتا هدات تلا دوحة لقيرا إن سعيد كوي صبح ريال هما لو هدات تلا تشوها يسل سولي والصويا عيا ورمحاد عي ورمياد نان ورمياد نان عقل جينو شقينين سيدا يباشا عالم كإذون برتي ميوسر أهان كينو أما عقل جينو وسو مكورينين إن أتكوان تودان وحان كي صومالي جوغا قبيل كيا كور مركريسن كي ميلها كلا جوغا قبيل كيا كور دقن ور محاتيهين يا محاتيهين حقيل لا إدي راعة رير أضوغي وحقيل لا إدي راعة صومالي مريولي حقيل لا إدي راعة قبيل كيا عبدي آخر ماشي لا إدي جينا يما قرانا يو ميلا إدي واتا ما قرانا يو يا أبوان هذا فنانين قيل الصي وداد محاضرة شيقي هوي اويدي حق الله ايدي وضع حد نوع انصوف لذال ور ارمضا نسكار اروس الدونا مكة طنبي قبضا عصوم علي انت الشدان بي ارمضا سبيرين طونا ارمضا سان والله اروس الدونا بنا ايدي شيقي اذكر كنا على اعطي بكوز ما بتشرتب هذا وح الله لي وح صوت دم واسيرو وامد ول بقنت هوسه كصبلو يا قبيل يا عدكو ورهاي سدمينينا ورهاي سدمينينا ورنين بنينك كاله كان اورما اسعدو اورما وادت ددكي امد الهي قفكي ولال اه اي كل دغن ان نبت جليس ام كوغو دقره دينتا قبت اورما كو بدن او وخه كو جيره مصرين اه او ولالكا اه كو جيره لكن هدا اورما بحلكو غوما هيسته مد كان كلو وادغنا اورمدا لا سعدو ويلكا مد كان ولالكا اه xeer la dhigo oo geed hoosis inta wada fariisataan xoolaha xataa anaga idinka bixinayne ilaahay dartiisa xoolaha idin siinayne meel farfariista oo waa dhiman ilmaayagi gaala haysata gadaal gadaal yaana loo celinin gadaal gadaal uma noqon karnaa noo celinina anaga dhanaa maskaxdayada iyo wadnuhuba intaba na xanuunaya meesha ay istiraadi maanta meesha saanabada aad aadidba mid baa kasoo furdugle وحقا أسعطا ما مدني بالنسانايا قبيلك كاقدران دد كان قبيلك أتكب بيانيسان والإلهي كبقى والإلهي كبقى ورني كان قبيلها كنت أجارين وحو عنايا بري أدو اللي عنو ميديد أساقا عنايا وحو عنايا ننحل لو ديبا مانتيا من القيامة وغالو لحساب تمهايا وضياسا وذا قنع يدا وين لو انت مدحينا يرادي على وليه نالكا أكلب بحينا مدعن تلف حضي
odayaashan aan jeelo qamirtay aad moodaysid ilma aaday rayaalo iyo isku keen dirin iyo dadnimada idin seejinin wallaahi nin walba u fiirso markii maanta la yidhaahdo xilka iska dhig waa waxaa moodaa doorkayda inuu noqdo dhush uu isku leeyahy baaliyo siyaasiganta isku dhex dhacaan ba wuxuu noqon hayaa eber warhaysoo hebel maaha laba ganood oo dheerdheer inta banaanka soo dhigo balaayo ganaa kaa siibt warkanisow kii ma ahanaad leedahay wixii dhici jiray marka maxaa idin waalay maxaa isku dilaysaan waa isdhasheen wiilyaabtigiisaatiin inkastoo qabyaaladiiba wiilyaabtigiisa ay gashay maxaa haddana iska rabtaan qurbaadjo meel waxaad joogtaan nacab iyo nacas adigu aad u jabaysaan geeskaaga fiiriyaa kugu dhegan nin kale kan yuu yaan nin kale maxaa isku dilaysaan marka halta fiiraatiin soomaali haddaad tihiin halta fiiraatiin maxaa isku haysataan haddeedna wax maamuli karin anaga noo dhiiba qabyo dadka qabyo anigaa garanayo dhammaystiraya aniga ii dhiiba ya qabyo gabarta qaana halkaan fadhidee aan dhammaystiray iigu sima aniga hala iigu simo ma diideen ya halkaasoo wada kododkododsanaada wejiyo xumaada mid walba waa cararhaya waa reer hebeley reer hebeley ma reer hebeley wax ugu qabtaan dadka reer hebeley ciddee wax ugu qabata cid ma jirto ninka hogaamiya kooxe maamul goboleedka ah wallaahi inaana bee kuu sheegan maantuu awrkiisa kacsanaya wuxuu yahay reer hebeley asaa durbaanka dig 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 islaamaha ayuu tooyinkanta soo qaataan heblaayee keena bawi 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 ba ilmahoodina halkaana ku baabi'een asagii waa carara meel buu tag markaasuu labada beri oo orku dadku ku kacsanaya waa maanta saddexaad albaabkiiba kaafura waa arki maydid ninka hagbadaha inta usoo qaada hagbada aad ku shubtay wallahi inaadan arkayn ya laysma arkayo oo maxaa loo arki waayaad leedahay dadkan maxaa loo arki waaya lama arkayo kuma rabiyo maxaa dhacay guriga guri mukayf luhu dhex fadhiyaa lacag uusa shaqaysanoo gabar maskiina laga soo qaaday oo canshuur looga soo aruuriyey mid unta u tago wadamada kale uu nagu kala gadanaya uu soo qaato rub isku soo siiyey calooshii halka inta tagtay oo caqligii ka tegay oo damiirkii ka tegay ummad walba intaa la arkaada markaasaa labadaa kursiyoo la isku ballaqay weye saas u fafadhiyaan nacallaa idinku taal ya halkaanay ka tageen ilmahoodii inta hayn waayeen oo dadnimadoodii hayn waayeen oo ayagii dhammaa ku faylgaroobeen bay waxay ku leeyihiin waddankii markuu tago ama uu meeshuu doonaba ha ka tagay ama kalinka ha tago ama soomaaliya ha tago ama meel kale ha tago markaas waxa le war waa hebel iyo ninkii khatartaa ninka khatartaa xaguu ka yimid wuxuu ka yimid goloba ow yaa kule goloba ow yaa kule ilmihii meel laguma sheego oo naagtii meel laguma sheego oo waxba meel laguma sheego oo ilmihiisa banaanka inay taagtaagiina laga yaaba madaxweyne kuu noqdo sorry iga raalli ahaada iga raalli ahaada ma fahmteen waa la yaaba marka hadda ayaantan waxaa socota dahrood iyo dir haye yaa ogaadeen hay yaa ogaadeen hay yaa dir hay yaa ogaadeen hay qoladii maamulaysaa maamusho meeshaan caqli waha idinku soo dego ma diideen qabyo dad dhammaystiraya halkaan joogo annagaa dhammaystirayno ha ku noqonina ummadda ilaahay mashquul yaan la isku mashquulin saan aad wax ku wadaan si ma ahan si ilaahayna uu ogolya ummaduna ogoshahay ma ahan saa wax ku wadaan see wax ku rabtaan marka halkaana qabiilaa ka talinaya ninkaan sharwa xun yahay idaacadaho dhanaa la taagnaydeen maanta miyuu nebi daahira soo noqday maantay ma nabi daahirayuu soo noqda shala ma dulmiyaa laga galaayo lagu tiraay wiilkan islaameed cabdi maxamuud cumar laleeyay
ما أنت ميو نقد مرك ملاك إلّا إن سوشيال ميديا دتك اللي قتشوا جوايا هيدين حاد عايم حيس بدلي ما قبيلة دي بقى يسبد الشيء إيه قبيلك والإلهي كبقى والواب بعبقني والظلم النولة والضد منولة والمساكين تأفر بريل يرميلا الله السونار كان الله قصة قبتل إلى هذا درجح اللي قلت ما يهالله عقده وهل الدايو وأمد إلهي هالله عقده وإلهي كبقى هديك له والله وطن كرم أرمى قاضنيس إلهي بان كنت نارتي أنت الله إذا بابيو الله إذا نحسوقه با أرمى الله ليبيا أنا ما أنتو حمد إلهي وطن كرم بأرمى هالسيو أرمها لود يبى من ديه لها بقى نقمات هدي إلى التصنع أرمها لود يبى because كل يوم وو إبرة بتكون نقطة تيمبو مت واحد جلا حكومة جرو مت عقلي وسليم كحكومة جرو مت لبل نمس الشيان لجوجناي وطن ك كلن كشنا يتبى إلها كده أنا كم أنا بجنين محمد سياد بردت وقود ويناي سود يجواي أنا جماعة أنا كذي جنين لكن عقلي يا مستحى اللي قلت لكم هدي اللي هذا كي ماذا كان مرة بنو هدي كبدها لو ديب كبدها يا قانين وراني قال الله ماذا والله يقدر لكم في الصومال يدا الشيء جاي حتى إثيوبيا قدر الله والله بالله بكوس قفك وضني قا إيه وضن كي قانا ودن لو ديب ما حتى قانان نبى ملبو أنت قعدان ضدك أقدر لكم كل حرتي ما الله يا قير إيه فرماتش وماذا كس ودي لأي دولة نمدي مساكن الدان سفارة ليه ويلكي وقالوا وهي سن لهي ما هي ستين الدان دولة ليه هاي دولة دا إيجا صوت إيجا سفير كأوي ما دعون قا صومالي وكل شيء اللي يقول علي ويرا بس أما هلا يصوصي يقول حران لي يا إيدي دن وحي إيدي دن متك إلى وعون قا وريري بلو كم تيجا أنا يقول سو قرا وريري بل إسلامي ما دي ريري بل يكتكت وردي أن لو أقول المذل بقوليها أنا ماشان رير هبلة حق الصومالين ما كإيمان يسا ما حدث كان مساكين تا إسلامان مساكين تبلو بلوجو أوسينيا ورناجا الصوماليتو إي عيالك الصوماليتو أنت نجا حدا لو ديب الله أرض اللي لي هيو دبدي نطلك ديجا دبدي نطلك ديجا دات كي قربها كم مقننا هل عنق أقول الله صور نقول يسوي نفي النادر أديك أنا قبل ما بيجوا سو عربيا، أديك أنا حبض على إسرائيل بيجايا، ملك استو أجوكتا، هذا كلك جوكتت، إيه هذا تشوق نبا، حبض على إسرائيل بيجايا، واي بحاط عي، واي، أبو النوك، فنان نوك، علم النوكتي، إن در جرد نوك حجلا إذا وضع، عيالك، إيه الناقة هي كشر انتهاي، يا ده بضل كرجا، وحلا باب إيه هو أديك، وحلا الدلا هو أديك. وواحد بلاده كينا وادك وواحد الله هرمريا وادك ما حايد موالي أسكري قدت كدلا يا حبار بعض الشيء سو سو قلب قلب لي وادك كدلا حقو أردا يبمرك كدلا ور إلهي أمورتي سكدين مالي صام علي والد دال سلام إلهي والد دال ما الله إذين وذا لما يقان كل إن كشنا عنك كلي يري ما أنت مذحوين وكل نقولها يا هلو الدعي دال كيان لقب سنة وحباي لهننا جد هو استيستجع حالك وقش حاله حتى قبلها صومالية إيه قربها الجوع يكون جدها الجوع العتب بحنا أتكشر الحيدين ما فهمتين إذا السينة يا أنا قاعد بحنا إن جد هو استيستجع صوتك تام تضغط بشيء باتين وندي جد كلا واحد اسمني ويل إيه أبتقي ساتيني قبي على الضم ماشى فاش والله إذا كجس أنت كبع عذان إيه أرمى إن جمي سنة إيه كان إن جمي سنة عنا إذا ما جمي سنة يسي أديك وضع عبد الله هاي سكوب لما عنينا أنا كده نتابع والله بضي إذا كربط عبد محمد عمر ويل جاي استعصي وطالع لكن أنا قلت الكيسة ما طلع عينا يوا شخصي ما يفهمتن ضدك إن دار جردك أهو مال أنت إسقطتك تان تدان إسورينن يا إسهلينن أديك هاي سكون نافينين أطط أرام إنه سودوشة أرام هدا سان أتكو سعطان والله أنت إيدي سودوشة وبالله أنت إيدي سودوشة بس إذا ناقينا بين مال أنت إذا كقرتان إذا كقراعيا ما المحل إسقوشة جيا قبلها مساكين تانا أجونها كدي جنينا إلما مساكين تا أجونها كدي جنينا ضدك حسوق جنينا مرة واحد ترى ذا أنا قصو معلم اللي هنا وقع واحد هاي إثيوبيان ما
مدنا واحد ترى ضيع الصومالية شهادة الله يدين رعه والله يدكو وريره شهادة الله يدين رعه نمنك حد ما أنت أورك كوك عصنا يو صومالية صومالية وقلدنتين تلك يو شو تشيا شرع عبد النكو كفر دي واي تركي ساو بطنا ما حد عي دركي سالها وانا الله وانا البابي ما حد ما أنت رعي من نبي قدر وما أنت النقضي والإلهي هلا قبقه والإلهي هلا قبقه والقبيل وحبنا كان جين ما يقبل عاو عنو كأنا جم ما قنا يركع مضحو إلى حنونا يو وحلا ليها ووجيسي هو يدس طلاق وقبيل كلا كان نقضي يا واعج هير هبل جبط ليه أنت جور سدين يا أي الما أقطع جين إلها بقى إذا كنت دارش ضدك فكر كذا إنه عاسي هاي بان مالا وضع صحن ناقو نيم الصومالي فكر كود انت هس وقراع يا ايام ميلا لصيحان مركزان انت انكدق انك هال ارقو بلاي كد عضو انت كريب امريي دو فلال كاسو كري ميت كحداشي وايي انا انكدق ميت حبال واي كيسي ما انت وعو فرديا اما حمر فرديا اما وحو اما جوغ ايشاق كل انك شنات جوغ تاقن اصو نيم بلاي انت تكار ايح طيبو نيم بلاي ساكا ايقايا ارما ايقو بيسارة شلو ياد ودتا تكريان ود تكريان ود وعلى السر هيا ما انتر ما انتر هي الارم وطع ارم ما يقدر ورتشوج ورتشوج ايمانك الله اذا قرش تشوج اذا حوار ما ينه انكار بيرتقي إيه برا كاسد كقاتيني سكتشوج او فريستا او حلك هو كف شلنتينا اسكدغا او ميسان يا إيه مسكح وحا لو ماامولا ما هيسان نيمكا سومالييدو تشوج او قبلو يسن ارمدا او ياعن يا ششيهها Soomaalida aw waxa aqliga u saliim ka ah ma dadkan aw ma la kara hadla qolo walba gacanahay laabad haye ki cadawgina adiga iska soo diisay Soomaaliyana waxa ka jirtaba dawladdi markaas dawlad kale badashaa ninka ugu horeey waa inuu ama ninka meeshaas jooga asagu uu saaxiib noqdo suu adiga bari ku ugu dilo yaa la dilaa ku kala walaalka ah la dilaya فارح وحوف ولا صعدة علي هاي صاوع إننا إيه قطعنا إيمان كله هيدي كل شيء مركا علي برسيل لا دل لها وفارح فلن كذا كتشرة ولا يهبل سو ما عنها أنا أدلين إلى وهي دلين يهبل سو ما عنها حق كسو جلاية والمحل إسكت دلة والسياسة دان عقلك حن الفرح قاعدة وفوش حن وأد ودان والله بالله هالكسر هبين والبي إذا كعيان ما كسو ما عليه because everybody here قسم باتين وميت حبال ويا كل جيم وذتين ورموحي دمك أي كرتين ذيك ورجع جرم ويسين ورجال كان لك بابي إننا أو قبيلة دفاش حنا لنا قد داية أو مبدأ إلهي وإسرد الجنا ويل إيه أبتجس إننا دات ترى ذكم الدين يا ورها قلنا دارنا يقطك مرك قبيو كبر دام بعد ما يسترس قبيو كبر دام ما يسترس هل كان بيفرد ذا ها شركة يلا يقدون كسار بهش نعلا إذا كقول لي ويسي ما شاء الله مردو كنا قن هاي هدانا نقطع إذا كقول ده بعدين قدو إنت على إقبال سوسي تاي نقطع إنت على إق هدانا إذا كقول باش نبان كقولي بلا يجو يرا قبيا قبض نام بعد ما يستري ساني قبض نام يستري يا قبيو ها هدات غير هبل دمبي أنا عل دمبي أود إنت على كقولي أما غاية دمبي إيه قبل إنت على كقولي بين يجو يرا لافك يا دونك يا إيش صوت ده بيع بسم الله الرحمن ورورنا ورفاضنا وكياعني وكرا اردني حقنا لو وضع والما يجي قال قرتي ورنوك هادي سومالي ما مجرتو مدول بيا هير هيفل يقد هير هيفل وريا هير هيفل انا قول هير هيفل ايدو هير هيفل محاجر الا يوم القيامه مرير هيفل يا بلايا كوتشرنا ور الا يوم القيامه مرير هيفل يا بلايا كوتشرنا كان سومالي لاندك كان بدل لاندك كان بيض بدكن كان حمر دكن كان كسماية دكن كان ميلول بدكن كان إنفلي دكن كان صومالي قلب دكن يا انت بصيمي أنا جي إيه وحبيسكم كيد داما حبنا ميلول بو أنت جرى وشخص صومالي يد بتشوك مت كستا ما أنت عدنا هلك أنت استعجل صومالي يد يود تاجي هاي ونن هلك إيجا صبر سنة كان أقول صبر يسوي استعجل تاي دي ماي واسك أنا قرر دي ماي لكن عقلك حقو إذا كان كلام أو حبيبي عرضوا إلى الدركن
عرض وحبيه إلى سيف جاني ناقها الصومالي هذا وانت بق مريها اللود يبي يعيال كل اللي يدك حانت الأرضي يا مالين بكيت شو جا أورك إذا كوك عصرة فريستا أنا مردو إذا إيمانها يوم مدح ويني قبيا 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 جواد إذا ما يستري سوات قبيا محد كدي إذا جواد نبى صاف شريسي ها لما أنت دافع عالم كمل قصة كتشر تنوع السلامية فتح هذا نقي بالسكر إن إلهي عنو قاسر ماشى إيجا صوفو تشيو صومالي نبي محمد رم بنك بريا محي توني إنو إلهي إيجا صوفو تشيو إن وحي ولا له قرب مدنا واكاسا ودن كيجنا إلهي ونبات كرديو ودن كاس كلي أولنا ين إنو إلهي نبات كرديو ملك استي صومالي تشوكتي إنو إلهي بجود برعاد إسكو مريم أرام مدنا هلا قال الله حرو هلا سكداي والله أرام وعددكم عكس أنا أرام هذا أرام والله يا سلام عليكم.